نڪرندا آهن، رت دانگيء تي به ورندي آ، پر هي هنن کي اهو سمجهڻ کپي ته ذوالفقار علي ڀٽي جنهن 73 جهڙو آئين ٺاهيو، جنهن جنهن 99 هزار فوجي هنن جا آزاد ڪرايا، جنهن ايٽم بم جو هنن کي پلان ڏنو، جنهن خبر ناهي سڄي دنيا ۾ اسلامي ملڪن جا پئسا ميڙي اچي هتي گڏ ڪئين، اوڙي ماڻهو کي هنن پاڻ ماريو. بلوچن نه ماريو هنن کي. سنڌ ۾ هنن کي ڪونه ماريو جيڪو آ سو سنڌي جيڪي جج هيا. پٺاڻ جج به ڪونه ماريو هنن کي پنجابي ججن ڦاهي ڏني هنن کي. بينظير جيڪا سدائين پنجابن جي مفاد جي ڳالهه ڪندي هئي پاڪستان جي زنجير سمجهي ويندي هئي انهن کي به پنجابين ماريو. راولپنڊي ۾ شهيد ڪيون، اڃا تائين هي دور اقتدار ۾ هوندي بينظير جي خون سان هي وفا نٿا ڪري سگهن، ان جي قاتلن تائين نٿا پهچي سگهن، قاتل ان جا گرفتار ڪري صحيح طرح سان ان جو ڪيس نٿا چالان ڪرائي سگهن ته هي سنڌ سان ڪهڙو انصاف ڪندا جيڪو.